پڑھی پہلی مجلس شام دے وچ، تطہیر دی پردہ دارے، کوئی رووے بھاویں نہ رووے۔ پڑھی پہلی مجلس شام دے وچ، تطہیر دی پردہ دارے، کوئی رووے بھاویں نہ رووے۔ پڑھی پہلی مجلس شام دے وچ، تطہیر دی پردہ دارے، کوئی رووے بھاویں نہ رووے۔ پڑھی پہلی مجلس شام دے وچ، تطہیر دی پردہ دارے، کوئی رووے بھاویں نہ رووے۔ اپݨے بے کفن بھراواں دی، اپݨے بے کفن بھراواں دی، خود بھیݨ جو ماتم دارے، کوئی رووے بھاویں نہ رووے۔ پڑھی پہلی مجلس شام دے وچ، تطہیر دی پردہ دارے، کوئی رووے بھاویں نہ رووے۔ مجلس وچ بعد رہائی دے، ہر ہک عورت کوں آہدی ہئی۔ مجلس وچ بعد رہائی دے، ہر ہک عورت کوں آہدی ہئی۔ توڑ پتھراں نال مکاݨ ݙیوو، توڑ پتھراں نال مکاݨ ݙیوو، ݙکھ جھلݨ دے کاݨ تیار اے، کوئی رووے بھاویں نہ رووے۔ پڑھی پہلی مجلس شام دے وچ، تطہیر دی پردہ دارے، کوئی رووے بھاویں نہ رووے۔ یا خالق یا شبیر کرے میزان سجاد دے ہنجواں دا، یا خالق یا شبیر کرے میزان سجاد دے ہنجواں دا۔ بھلا کون ہے رو سکدا ہے، بھلا کون ہے رو سکدا ہے، جے خون رُنا بیمار ہے، کوئی رووے بھاویں نہ رووے۔ پڑھی پہلی مجلس شام دے وچ، تطہیر دی پردہ دارے، کوئی رووے بھاویں نہ رووے۔ اپݨے بابے دے غم دے وچ معصوم سکینہ رو ڳئی ہے۔ اپݨے بابے دے غم دے وچ معصوم سکینہ رو ڳئی ہے۔ ایں غم وچ رووݨ والی دی، ایں غم وچ رووݨ والی دی، بݨی بن تعویذ مزارے، کوئی رووے بھاویں نہ رووے۔ پڑھی پہلی مجلس شام دے وچ، تطہیر دی پردہ دارے، کوئی رووے بھاویں نہ رووے۔ پڑھی پہلی مجلس شام دے وچ، تطہیر دی پردہ دارے، کوئی رووے بھاویں نہ رووے۔ میرے ویر دے آخری سجدے کوں رووݨ دا ایویں حق بݨدا ہے۔ میرے ویر دے آخری سجدے کوں رووݨ دا ایویں حق بݨدا ہے۔ میرے سر تے ہݨ تائیں جھک جھک کے، میرے سر تے ہݨ تائیں جھک جھک کے، روندا جعفر تیار اے، کوئی رووے بھاویں نہ رووے۔ پڑھی پہلی مجلس شام دے وچ، تطہیر دی پردہ دارے، کوئی رووے بھاویں نہ رووے۔ پڑھی پہلی مجلس شام دے وچ، تطہیر دی پردہ دارے، کوئی رووے بھاویں نہ رووے۔ جانی دی میں کئی باج دا تے باج کفن شبیر تھیا۔ جانی دی میں کئی باج دا تے باج کفن شبیر تھیا۔ ݙاݙا عمران ہی درد دے وچ، ݙاݙا عمران ہی درد دے وچ، نہیں سر پیندا دستار اے، کوئی رووے بھاویں نہ رووے۔ پڑھی پہلی مجلس شام دے وچ تطہیر دی پردہ دار اے، کوئی رووے بھاویں نہ رووے۔ بازار اچ سانگ توں جھڑ جھڑ کے عباس مکاݨا ݙیندا رہے۔ بازار اچ سانگ توں جھڑ جھڑ کے عباس مکاݨا ݙیندا رہے۔ پرچاوݨ واسطے کافی ہے، پرچاوݨ واسطے کافی ہے، میرا ویر علمبردار اے، کوئی رووے بھاویں نہ رووے۔ پڑھی پہلی مجلس شام دے وچ تطہیر دی پردہ دار اے، کوئی رووے بھاویں نہ رووے۔ پڑھی پہلی مجلس شام دے وچ تطہیر دی پردہ دار اے، کوئی رووے بھاویں نہ رووے۔ میرے ویر دے آخری سجدے کوں رووݨ دا ایویں حق بݨدا اے۔ میرے ویر دے آخری سجدے کوں رووݨ دا ایویں حق بݨدا اے۔ میرے سر تے ہݨ تائیں جھک جھک کے، میرے سر تے ہݨ تائیں جھک جھک کے روندا جعفر طیار اے، کوئی رووے بھاویں نہ رووے۔ پڑھی پہلی مجلس شام دے وچ تطہیر دی پردہ دار اے، کوئی رووے بھاویں